السلام عليكم ورحمة الله وبركاته. دونك في هذا الفيديو ان شاء الله غادي نخدموا ليكزامان 2017 ديال الجينيتيك دي زابلوي. On croise deux souches mutantes de neurospora crassa dénommées respectivement X et Y. Voilà le croisement d'N avec une souche mutant Y. Sachant que les deux couples d'allyles X plus et Y et plus Y et plus proches sont liés. Voilà, les deux couples d'allyles liés, maintenant portés par le même chromosome. Et le gène X, le gène plus Y est plus proche de centromère. Donné par un schéma, l'interprétation la plus simple qui permettra d'expliquer l'origine des tétrades suivants. Voilà le premier tétrade. Je note en effet. Voilà le croisement d'N. X plus avec plus Y. Le tétrade اللي عطاونا هو هذا plus X plus Y plus et XY. Voilà. خصنا نعرفوا l'origine ديال هاد التيتراد. Donc أول حاجة غنطرقوا ليها غنشوفوا لو تيب دو تيتراد. شنو هو لو تيب دو تيتراد؟ Donc le tétrade est un tétratype. علاش tétratype؟ Voilà علاش عندنا X plus parental. Voilà parental. عندنا plus Y parental plus recombiné Y plus Y recombiné. بمعنى النص recombiné والنص parental. Donc c'est un tétratype. Donc ce qui montre qu'il y a un crossing over entre les deux gènes. بمعنى عندنا واحد crossing over entre X et Y. قال لك en plus de ça شنو عندنا la post-réduction ديال اش؟ la post-réduction du gène X ou la post-réduction du gène Y. بمعنى أن le gène Y قلنا le gène Y هو le plus proche de centromère. Donc voilà chromosome ديالنا chromosome homologue. Donc قلنا عندنا X plus Y. Donc on a post-réduction de la tétratype, c'est-à-dire que on a un crossing over entre le gène Y et le gène X, ou on a post-réduction du gène Y. Donc on a un autre crossing over entre le gène Y et le centromère. Donc deux crossing over ont lieu entre le gène X et le centromère. Et en plus, ce gène X aussi post-réduit. Ce qui montre que les deux crossing over impliquent trois chromatides. Voilà, ونشوفوا فين نحطوا les deux. Donc أول حاجة قلنا de crossing over touche 3 chromatides. بمعنى سواء هاد الكروماتيد وهاد الكروماتيد سواء هذا وهذا الى غير ذلك. دابا نشوفوا بالنسبه لو جين. فوالا عندنا بلس
راه بقات بلوس، ها هي بقات بلوس ما تبدلاتش. عندنا إيكغيك، عندنا بليس، دونك هادي تبدلات. أوسي عندنا بلوس وعندنا هنا إيكغيك، دونك راها تبدلات. وعندنا هنا إيكغيك في الآخر، عندنا إيكغيك وعندنا هنايا إيكغيك، بمعنى راها ما تبدلاتش. دونك لو كروسين أوفر implique le chromatide numéro 2 et le chromatide numéro 3. Donc هنا فوالا لو كروسين ديالنا ها فين غادي يوقع هنا. فوالا دونك هذا هو هنا فين يوقع. دونك هنا هذا هو الكروسين نيميرو 1. دونك سوا دابا الكروسين الثاني سوا غادي يقيس لنا هذا مع هذا، سوا هذا مع هذا. دونك خاص واحد الكروماتيد ما يتقاش نهائيا، حيت قلنا راه توج 3 كروماتيد. نجيو لايكغيك، نجيو لاكس. شنو عندنا في اكس؟ عندنا اكس، اكس ها هي اكس ما تغيراتش. عندنا بلس تغيرات، وعندنا بلس ما تغيراتش، وعندنا اكس تغيرات، بمعنى وقع لنا ما بين لو كروماتيد نيميرو 2 et le chromatide numéro 4. Voilà. Donc هنا داكور. ونتأكدوا واش عطاتنا هاد الشيء صحيح. دونك عندنا x plus فوالا عطاتنا هنايا بلس x ما تبدلاتش. هنا شنو عطاتنا؟ هبط وطلع معاه إيكغيك، دونك عندنا هنايا إيكغيك. هنا شنو عندنا؟ بلس طلع معاه بلس. هنا شنو عندنا؟ دونك جا طلع خدا معاه البلس وهنا جا خدا معاه البلس، دونك بلس. اي في لو ديرنيي شنو عندنا؟ بقات لنا إيكغيك وطلع وخدا معاه إكس، بمعنى لقينا إكس بلس إيكغيك بلس اي اكس إيكغيك. فوالا هذا هو لو تيتراد نيت اللي عطاونا نديرو له ليكسبليكاسيون. دونك سي تري سامبل. دونك غندوزو للدوزيام تيتراد اللي عطاونا لنا على هاد الشكل هذا. نتمنى يكون هادشي واضح. دونك دوزيام تيتراد اللي عطاوها لنا هو اكس إيكغيك بلس x plus et plus y. فوالا دونك انطلاقا من هنا شنو تيبان لنا؟ ان لو تيتراد سي ان تيتراتيب. علاش؟ عندنا هذا غوكومبيني، هذا غوكومبيني، نو وماشي هذا هو التيتراد اللي عطاونا اكس إيكغيك اكس بلس et le dernier plus y. Donc c'est un tétratype قلنا علاش؟ عندنا بارونتال وعندنا غوكومبيني وعندنا بارونتال غوكومبيني بارونتال.
Donc c'est un tétratype. Tétratype, بمعنى عندنا واحد الكروسين over entre les deux gènes, le gène X et Y. En plus de ça, عندنا post-réduction ديال de Y, c'est-à-dire que عندنا post R de X de Y, بمعنى عندنا un crossing entre le gène Y et le centromère. Et en plus de ça, donc on a deux CO entre X et le centromère. En plus de ça, ce gène X est aussi est pré-réduit. Pré-réduit, بمعنى les deux crossing over impliquent deux chromatides. Voilà. Donc on tape quoi? Voilà. Donc on a X plus on a plus Y. Donc plus Y on a X plus. Voilà. نرجعوا لهنايا التتخات ديالنا. عندنا Y تغيرات. دونك عندنا بلوس بقات. عندنا بلوس تغيرات. عندنا Y. Donc premier crossing over كاين entre le chromatide numéro 1 et le chromatide numéro 3. بمعنى هنا بمعنى ان الكروماتيد الكروسين اوفر الثاني راه غاي امبليكي هذا الكروماتيد هذا مع هذا، حيت ديجا قلنا باللي لي دو كروسين اوفر امبليك دو كروماتيد. بمعنى انا بلا ما نشوف غنجي غنطبقو هنا. ها هو وداكشي اللي غنلقاوه. لاحظوا شنو غنلقاو. غنلقاو عندنا وقعت واحد لاكاسيور هبط. دونك طلع لنا معاه Y فوالا. طلع Y ورجع خدا إكس فوالا. الثاني ما وقع فيه والو دونك بقى لنا بلوس إكس. الثالث ها هو لاكاسيور طلعت خدا بلوس، عاوتاني خدا بلوس، هبط خدا بلوس. دونك في الكاتريام بقى لنا Y بلوس فوالا. وهذا ديالنا إكس Y بلوس إكس بلوس Y بلوس Y. دونك سالينا التمرين الاول. غادي ندوزو للتمرين الثاني. فوالا في l'exercice numéro 2 قال لك on étudie la ségrégation d'un couple d'allèles noté A et A d'un gène de la chaîne de biosynthèse des tryptophanes chez la Squamicite neurospora crassa, dont les asques sont constitués d'octates ordonnés et orientés avec haut et bas. Ce gène est localisé grand A petit a est localisé de 5 unités de recombinaison de 100 centromères. Donnez tous les types d'asques possibles et préciser leur fréquence respective. أول حاجة خصك تعرف أن في لا سيغريغاسيون دان سول كوبل داليل راه غنلقاو سوا ولا شنو غنلقاو دو تيب ولا دو تيتراد اللي هما بوست ار بري دو بري ار وغنلقاو 4 بوست ار. داكور. دو بري ار غنلقاوهم دونك غنلقاوهم في يعني في لو بروميير ديفيزيون avant la réduction de nombre
de chromosomes. D'accord? De chromosomes. Alors, les 4 post-réduction, la séparation ديال couple d'allèle A petit a à la deuxième division de la méiose après la réduction du nombre de chromosomes. D'accord. Donc, شنو يمكننا نحسبوا هنا؟ غادي يمكننا نحسبوا البورسونتاج de post réduction. Donc عندنا واحد العلاقة اللي تتقول لك la distance entre gène et le centromère شنو تتساوي un demi pourcentage de post R. D'accord? De post R. Donc يمكننا نحسبوا البورسونتاج de post R. علاش؟ لأن la distance هي 5. Donc pourcentage de post R شنو تيساوي لنا؟ تيساوي لنا فوالا تيساوي لنا 5 على 1 على 2 اللي تتساوي 5 فوا مقلوب فوا 2 تتساوي 10%. داكور. دونك لقينا 10% ديال بوست ار. دونك حنا في بوست ار شنو عندنا 4. دونك 10 ديفيزي سير 4 باش نلقاو كل واحد ديالو شحال. داكور. شنو تعطينا 2 8 10 moins 8 2 donc 20 sur 4 5 2,5% pour donc شحال تبقى لنا البري ريدوي. دونك بري ريدوي غتبقى لنا 5%. وحيت عندنا جوج غتعطينا كل واحد غتعطيه 45%. داكور. نحطو دونك فوالا غنلقاو سوا grand A petit a petit a grand A petit a نلقاو 2,5 post réduit. دونك غنلقاو petit a grand A petit a grand A غنلقاو 2,5 وغنلقاو grand A petit a grand A 2,5 وغنلقاو petit a grand A petit a 2,5. d'accord 2,5. هنا هذه 10% ديال لي 10% ديال بوست ريدكسيون. فوالا باش يبانو مزيان واضحين هما هادو. دونك غندوزو دابا لي دو اوكتاد اللي هما بري ريدكسيون. سيباراسيون يعني ما وقع لنا لا كروسين اوفر لا والو، بمعنى غتكون عندنا غروند ا غروند ا غروند ا غروند ا بيتيت ا بيتيت ا بيتيت ا بيتيت ا وعندها 45%، ولا العكس بيتيت ا بيتيت ا بيتيت ا بيتيت ا غروند ا غروند ا غروند ا غروند ا 45%، وهادو بجوج عطاونا 90%. دونك نتمنى يكون هادشي واضح وباين مزيان. ان شاء الله غادي نكمل لي زيكزام ديال الجينيتيك دي زابلويد. دونك بون كوراج، على بروشين فيديو ان شاء الله.